ییلی امت گناہس گناہ سمجھن کہیں تم کھت بڑ مصیبت چھن کہیں ییل نہ امت گناہس گناہ سمجھ کہ مثلا گرن من تصاویر فوٹوز حدیث پاک اس من شو قیامت لئی من ساری کو زیادہ عذاب اس تصویر بناون والے ساری کو زیادہ عذاب وجہ تمنی ون یم تصاویر تو بنائیو یمن دیون زو کیا دیو تم کے نو زو دت کہیں پروردگار دی تمن زو کنس اس سو بنومت کنس اس ہاپت بنومت تم سو تہ ہاپت کرن تمن عذاب سوال چھ تل کیا اس علماء کرام ہن بیانات یون موبائل اس پہ یہ گہ سمجھن تصویر اس کرک منع مگر پاسپورٹ خاطر دک اجازت کیا کیا پاسپورٹ اگر تصویر آس نہ کہیں تمس بن پاسپورٹ آئیڈینٹی کارڈس گھ آن فوٹو فارمس گھ آن فوٹو وہ شریعت دب چلو یہ نبھاؤ اس یہ مگر اتر نبن لائق کہ دوستس تو پھکس پہ نڑ تو پہ تلو کنہ پلن پہ کیا فوٹو پہ تھو گھر لگت ووک ات اجازت کہ علماء کرام لمن لمن کیا زبردستی تم دب ٹھیک ونکس ہسا میڈیا اگر دین کت آسانی سان بیس تام وات تم خطر ہسا ہوں تھی تیسن استعمال کرت گو ون ول سند یوت باقی اجازت کہین سب تیسن ضرورت آس ضرورت آس تک کہین مسافہ آسو کران تلوس اس ریل بتہ آس کھان تلوس اس ریل گو یہ مجبوری اجازت دریت تیسن اجازت تیل آپ اجازت کہین